این برادری بناموسی به اوری یعنی که خدازده خدا به خبری آقی پدری آقی ای دنیای او دنیا یعنی که همون 4 سال از کرته پدری من یعنی که مبلغی نفقهش رو گرفته میخورده است یعنی که مای میزده. پدرم یعنی که پنسیونر بود، نفقه خور بود، زورش نمیرسید. ما در یک خوابگاه زندگی میکردیم، 5-6 نفر بودیم. کفن داره گفتم در صندوق، بخمل داره گفتم که یگون چی نداریم. من جمع 11 نفر بودیم یعنی که 3 برادرم بندگی کردن. از همون لبی یعنی که پولی مرده خواری تو یعنی که پاپوشی خرید. من گفتم چرا پدرم در اینجا مرده است و پاپوشی می‌خرید. چرا جو میگه که دیلوار نگمتف یک بومژای. که پدرم از کار می اومد چای میخورد، چرا تو خورد چای میخوری؟ من گفتم مادرم رو گفتم که حالت عیبت گفتم حالت عیبت. وقتی که پدرم می اومد میزوقتی که چرا چای میخوری؟ دیگه شم از فدراسیون روسیه اومد و بعد از 2-3 ساعت پس بندگی کرد. اونجا حس میکنم که با من یا نقشی بندی رو میتید یا یعنی که مایزده رو یا یعنی که روزن رو زنگ زدم گفتم کپا رو چپک کنم $100 امریکایی رو گرفته مایده کو بنرفت. بعدا همین ساعت 12 رو نشد خودش رو راست کرد چشمانش سفید شد. من دویدم پویش رو جوکیدم راست یعنی که جون بخش بود. زندگی میکردی؟ همراه برادرانم یعنی که خواهرم و اپم یعنی که پدر و مادرم یعنی که خوابگاه مایده بود. تلاور بیو که پدرم بندگی کرده استوده است. پدرم نصیحت میکرد مادرم پشتی میگرفت. از همه اساسی گناهی که کرده این مادری من است. تا این روزا برادرای من یگان تش نمیدونن که قبر پدرم در کجا است. این قبر کن رو خیلی 600 سومونی میشود. روزی که نیاره؟ تیه ندارم از کجا دارم کجا دارم ندارم پل ندارم. من بانج باشم یعنی که فرزندای من از دیگر فرزندای یعنی که فرق نکنم. رحیم پروداکشن. سلام علیکم دوستان هواداران سامانه رحیم پروداکشن. برنامه سری‌های نوفته منظور شما میگرده. مهمان نوبتی ما یکی از چهره‌های شناخته هنرمند مردمی تاجیکستان دیلوار نگمتف. شما را با برنامه خوش آمدید نگمتف عزیز. و تمنیات خود را با کلی اون نفرانی که این لحظه ما را تماشا دارن بیان می‌کردید. من گفتنی هستم که چی آرزو و هوس دارم یعنی که در سال 2021 جمعه عمل بشه. تشکر زیاد کاجون عزیز. با قسمت سوال جوابای برنامه تیار هستین؟ مرحمت. یکم سوال کمتر اویدی خود معلومات بدوده که در کجا تولد شدگین عین حال با چی کارو مشغول هستید؟ من سال 1985 در شهر دوشنبه تولد شدم. تا امروز در تئاتر دولتی جوانان برای محمود جان وحیدوف کارو فعالیت میکنم. هنرمند هستم. اویلادار؟ اویلادار صاحب 2 فرزند. اویدی زندگی شخصی شما میخوایم که کمتر سوالات تیمه جان. شما زید نیستید؟ مرحمت. پدر مادر در قید حیات هستن؟ پدرم نیست نه که مادرم 3 سال. اگر مخفی نباشد کمتر بیان میکردید که با چی سبب پدر از دنیا رفت و چی مناسبت بین شما و بین زندگی شما شد که تا همین روز در همین جدای صنعت قدم گذاشتید؟ راستی گپ من از 10 سالگیم یعنی که خودم کار میکردم. پدرم یعنی که پنسیونر بود، نفقه خور بود، زورش نمیرسید. ما در یک خوابگاه زندگی میکردیم، 5-6 نفر بودیم. جو نبود که پایت رو درست کنیم. من راستی گپ همین خیلی شد که از درخت ها یعنی که شیشکه میچیندم. ارچه است، شیشکه است. خوراکی بیلکه میگن. من از همونجا میبرامدم شیشکه میچیندم و 1 لینچه 2 لینچه میکردم با بازار سخوت بودم میفروختم. 200 سوم 300 سومون میدادم. بعدا یک روز در همون از تئاتر جوانان یک درخت بود. من برآمدم و همون ارچه رو شیشکه رو چیندم و در لینچه انداختم. بعدا استاد معلم بیردی همین یکی برآمد است. یعنی ناگهانی برآمد و هی بچه تو در این طول درخت چیکار میکنی؟ من گفتم که شیشکه بشینم. گفت فر اومدم. گفت در کجا زندگی میکنی؟ من گفتم که در سخاوت.
گفت که تو میخوایی که یعنی که هنرمند شوی در فیلمات رو بینن یکی در صحنه مثلا نقش آوری. من شرم داشته گفتم مایلش. بعدم گفت با من استادم گفت که یک دفتر و یک روشکه گرفتم پگاس و تیده به تئاتر جوانان بیام. اصلا تئاتر سیاری رنگی کمون детский театр. با نام پیشینش یعنی بعد پسان جوانان شدن؟ نه جوانان بود. بعدم یک تئاتر دیگه تشکیل کردن، تئاتر سیاری کودکانه رنگین کمان با راهبری استادم معلم بردی میگوید. یعنی که کودکایی که مثلا کم بیزوات ها رو، یعنی که کودکایی که مثلا تربیت ندارن از قدی کوچه میگرفتن، یعنی که آدم میکردن، صاحب کسب میکردن، صاحب یعنی که با دانشکده داخل میکردن. خیلی من گفتم مایلش. من اومدم با من یک سناریو دادو، استادم گفتن که همین را بنویس در نقش پلنگ. اولین نقش من بود. من راستی گپ تماما نوشتن نمیتوانستم، تماما خواندن نمیتوانستم. بعد راستی گپ استادم گفت که چرا یعنی که نمینویسی؟ من گفتم که من نوشتن نمیتوانم، خواندن نمیتوانم. یعنی که استادم نویس در دفتر و همون نقش من رو تکرار کرد. من از دهنش گرفتم با اون که من تماما خواندن نمیتوانستم، نوشتن نمیتوانستم. شرایط این همه سبب اساسیش شرایط نبودن در عائله شما یعنی؟ بله شرایط نبود که یعنی که من یک پوپوشی خرمو، یعنی که لباس خرمو، سمکه خرمو و مکتب رم. تماما شرایط نبود. شما در عائله چند کس بودین اکم؟ ما راستی گپ من جمع 11 نفر بودیم، یعنی که سه برادرم بندگی کردن. از چی سبب؟ از سبب که یک تاش کسلی مینینگیت شده بود، کور شده بود، انا بندگی کرد. یک تای دیگه شم از فدراسیون روسیه اومد و بعد از 2-3 ساعت پس بندگی کرد. یعنی که سوز بود. برادرم رفت روسیه، بعد 2 ماه پس زنگ زد که من یعنی که برمیگردم. مادرم گفت که چرا برمیگردی؟ را مثل دیگر فرزندا کار کن. گفت که نه من میبیایم و بعدم میروم. بعد پدرم گفت که زنده بود، خدا رحمتش کنه. گفت که من بیاید چه نکن. بعدم رفت اومد برادرم. همین تخمینا ساعت 12 شب یعنی که به هلاکت رسید. همون روزی اومدگیش ساعت 12 همین تست ساعت رو نگاه میکرد. همین ساعت 12 خودش رو روز کرد و 3 بار. شما یگان چیزا پای نبوده؟ حتی یگان سیر هم با شما امانت نگذاشت؟ یگان چی نکرد. با من گفت که با من رفته آب بیار. تمام یک کلمه گفت آب بیار. گفت من رفتم آب آوردم. گفت که نه از آب خنک از یعنی که از خلدنیک آب بیار، آب خنک. من رفتم آب خنک آوردم خورد. گفت که با من ایریس بیار. من تقریبا نیم کیلو ایریس آوردم خورد همش رو. بعد گفت که خیزی رو خواب کنه پگه سری بو اینه که صحبت میکنیم. تست ساعتش رو نگاه میکردم. همه چیزا شما مشاهده کردید؟ مشاهده کردم. ما همه ما حیران شدیم. چلیکش رو بسیاری حساب میکرد، همین خیلی چلیکش رو حساب میکرد و ساعت رو نگاه میکرد. من با مادرم رو گفتم که چرا این خیلی میکنن که چلیکش ساعت. راستی گپ مادری ما هم صرفه نرفت. بعدا همین ساعت 12 رو نشد خودش رو راست کرد، چشمونش سفید شد. من دویدم پویش رو جوکیدم خیلی راست. یعنی که جان به حقس بود. و اویلدار بود؟ اویلدار نبود. تقریبا 82 بوده است. برادر سیمگینت با کدام سبب؟ کسل مینینگیت. 2 برادر شما از مینینگیت؟ علیشیر رستم بود. اونها در یک تر در 3 ماهگی، یک تر در 4 ماهگی بندگی کردن. خود سالیده یعنی؟ خود سالیده. پس اون پدر شما در چند سالگیشون از دنیا گذشت؟ پدرم در سن 71 سالگیش. در سن 71 سالگیش با کدام سبب؟ دلش. از حساب دل؟ از حساب دل. در همون وزمینهای زندگی بعد گروچوبی پدر درباره شما کی راست بود؟ درباره من گویم که یگان کس راست نبود.
Багар ай се бародаре ки бандаи кардан бо шумо низ бародар доштед? Бале 4 бародари дигар. Вақте ки ман амин филми умеди зиндагиро бояд сабт мекардем, неки мо яки группа як моа ба Харангон сафар доштем, мерафтем, як мо пас меомадем. Ман дар театр будам, баъдан додарам омад, гуфт ки диловар биё ки падарам бандаӣ карда истодааст. Ман омадам, бегош тахминан соат 5-6 аср ба шумо яна? аср буд. Омадам хайр падарамро гуфтам чӣ гап? Падарам аз гавзанӣ монда буд уже. Баъдан ман модарамро исо овардаму гуфтам ки кафан дорай? Кафан дорай гуфтам шумо? Гуфт ки не. Ин суханам ба ки гуфтед? Ба модарам гуфтам. Ба модаратон? Кафан дорай гуфтам дар сандуқ. Бахмал дорай гуфтам. Гуфт ки ягон чӣ надорем. Ман гуфтам чӣ хел надорем? Гуфт ягон чӣ надорем. Ман бародаронамро нигоҳ кардаму яъне ки янгамро нигоҳ кардам, дидам ки аз онҳо ягон бӯи умед нест. ҳамин дар пеши гапон бахшӣ ҳамҷида як саволи дига гуфтам. ҳолате ки падари шумо ҷон ба ҳақ таслим мекард, шумо дар зиндагӣ шахсӣ хитонда, яъне оилаи шумо қатъи шумо хонаи шахсӣ хитонда зиндагӣ мекардед, ҳамроҳи падар набудена? Мо ҳамроҳи падарам набудам. Мо ҷудо будед, не? Ҷудо зиндагӣ мекардам. Соли 2011 оила доштам, ҷудо шудам. Ана баъдан модарамро гуфтам, модарам гуфт ки надор. Гуфтам чӣ хел надоред? Дар хонаи зинда мардум бояд 35-40 метр кафан дошта бошад, камтарак бояд захира карда бошад. Чӣ хел надоред? Гуфт ки надорем. На қайчӣ дорем, на ришта дорем, ягон чӣ надорем. Ман оилаамро занг задам, гуфтам кӯпаро чапак кун, $100 амрикоиро гирифта майда кун, рафта бозори Ганҷина гир 40 метр сони сафеда, 50 метр сони сафеда, лаганд, ҳама чизе ки бошад барои ҳамин мурда гир биё. Торик шуда истодааст. Хай оилаам рафт, бо хоҳарам рафт, аз ҳамон ҷо сони сафед гирифтану бахмалу ҳама чизро гирифтану баъдан оилаам омад. Баъд аз 3 рӯз яъне ки ман падарамро яъне ки гурондам, гуфт ки диловар гуфт ана аз ҳамон лави яъне ки пули мурда хоҳари ту яъне ки попӯшӣ харид. Ман гуфтам чӣ хел? Падарам дар ин ҷо мурдааст, вай попӯшӣ мехарам. Попӯшӣ харид. Гуфт ки ба диловар нагӯй. ҳай баъдан падарамро гурондам, яъне ки ба масҷид рафтам, яъне ки қавлканора маслиҳат кардам, ҳамаш пул мул чизе ки буд ман додам, гурондам, яъне ки ба мошина ки бояд 300 сомон додам дар кураску аком, ҳамаш дар ҳамон ҷо. Ман фаҳмидам ки аз онҳо бӯи умед нест ва умедам намекунам. Ҳамаи гуру чӯб 7-40 сол то дар сахон ҷамъ ҳамаашро ман худам додам. барои чӣ бародарони шумо зиндагиашон танқисӣ мекашиданд ё шароити хуб надоштанд? Бародарам шароитҳояшон наазанд. Якташ магазин дорад, яъне ки якташ дар сохтмон кор мекунад, онҳо дорад. Ман гуфтам ки шумо чӣ дар масҷид кор мекунед? ҳай ман гуфтам ки ман онҳоро намерасам. ҳамин яъне ки беномус аст, беор аст. ҳамин падари ман маро калон кард ба як орзу аваз. Ман бояд вазифаи қарзи фарзандиро бояд тиям. Ман бояд замин мегирифтам. яъне ки ман пул доштам, маблағ доштам, бояд замин мегирифтам. Сад афсӯс ки яъне ки ин рузқи падари ман буд. Майлаш ман замин намегирам, яъне ки ман кӯча ба кӯча мегардам, яъне ки хобгоҳ ба хобгоҳ мегардам. Ман қарзи фарзандиамро адо кардам. ака диловар, рафту ҳамин барномаи моро бародарони шумо тамошо кунанд, аз ҳамин гапи шумо хафа намешаванд? онҳо агар ин барномаи шуморо тамошо кунанд, гӯё ки надиданд. Агар бинанд ҳам гӯё ки надиданд. мисли ҳамон вақтае ки падаро шумо ба хок меспордед, ягон чӣ хабар надоштанд, аз ҳамаи кор даст мекашиданд. Гӯё ки диданд, гӯё ки надиданд. Как будто яъне ки надиданд ин барномаро. Гузашт рафт. боқӣ тамоми гурӯҳчӯби падар дар зиммаи шумо буд? Бале, гурӯҳчӯб яъне ки ба қавлкану пул додан, маблағ додан, яки ба мошин бор кардан, яъне ки 7-40 солу ҳамаашро ман худам кардам. модари азиз айни ҳол ҳамроҳи ки зиндагӣ мекунад? ҳамроҳи бародарам зиндагӣ мекунам. бародари хурдӣ шумо ё калон? Мобангиш.
از من کلون است. این حال شما خودتون در کجا زندگی میکنید؟ من در خوابگاه 46 زندگی میکنم. پس برای چی شما یک هنرمند مردمی تاجیک، یک آدم شناخته، یک آدم اهل فرهنگ خانه شخصی خود نداره؟ خیلی اکنون راست گپ هنرمند تاجیک چند قسم یعنی که مبلغ میگیرد. ما با همین اویلی یعنی که زندگی میکنیم. هست انسانایی که در فیلم های روسیه من رو میبینن فکر میکنن که من ماشین دارم یعنی که دو اتاژه خونه دارم. آنها همین خیلی فکر میکنن. در چند فیلم فدراسیون روسیه نشر آفریدید؟ من در 6 فیلم روسیه، فیلم زاستава، دесантура، ژنیف، поисках тату و час волкова. فیلم آخرام فیلم برادران братство. ای همین فیلم ها مزد مهنت شما چقدر بود؟ 150,000 یعنی که روسیسکی، 160,000 یعنی که $1,000، $800، $700 هر خیلی. یگان وقت یگان حالت شید که شما صاحب خانه شینه با یگان سبب دیگه شیدن تو یگان بر یگان شرایط فراهم شید. راست میگم من باید زمین میخریدم، یعنی که من از فدراسیون روسیه یعنی که پول زمین آوردم، من مصلحت کردم، من باید 10,000 میدادم، یعنی که 1.5 سوتیق زمین میگرفتم. مصلحت کردم که من در همونجا پگوژده چی شدم، پنیمانیه، یعنی که از پشت من از شش من آب گرفتن. همون پولی که 10,000 که بودم همش در همون یعنی صرفی همون تابوت شد. در وقتی که گفتن که پدر ما بندگی کرد فیلم امید زندگی چند مدت قفا موند یا شما نقش آفری از اون فیلم دست کشیدید؟ من گروه چوب کردم و بعد من کارگردان رو گفتم که خیلی پدر من همین خیال شدگی گفت که مایلش تو را و کاربورت رو بین ما دیگه صحنه رو بگیریم و بعدا تو رو ثبتای کادرهای شما رو مقصد با جا میاریم در جای شما یکون کسی دیگه را نگیرفتن. نه بعد من رو زنگ زد که دلوار پگو صحنه شما است. خیلی من یعنی که پدرم رو گروه چوب کردم، دلم پر خستم اومدم. بعدن که 7 شد و 40 شد من جواب گرفتم اومدم، یعنی که 7 و 40 رو با سری بلند یعنی که خلق آش دادم و بعدن یک روزیست دادم باز با سیونیزم تشکر کردم. در بسیار جا میگه که دلوار نگمتوف یک بومژه، یک آدمی قدیره در کجایی که کدام مخلص کدام هنرمندی تاجیک یا اینکه مخلص مردمی تاجیک میبینه دلوار نگمتوف یک بروکی جینز در تنش، کتی در تنش، در سر شبکه، رش فشش دویدگی، طلباتش با هنرمندی تاجیک مانند نیست و شدن نمیتواند. این رو شما چقدر قبول میکنید؟ خیلی کسی که چیزی که گوید مقصد همین گپ اساسی واقعی داره. در حقیقتا شما در خیابان‌های شهر همین خیلی افت نمود قطعی مقصد قشلاقی کرده گپ زنیم همین خیلی خیابان‌های شهر در گشت و گذار میکنه. من راستی گپ من کاستوم بروک دارم، یعنی که من پرستوی اودیم خیلی گویم که سالی نگردم و گلاستوک رو زنم و کاستوم بروک پریچوسکا کنم، همین چیز رو من نتونستم. با کدام سبب؟ با همین اودی من همین اودی و خاکسار رو با من میگوین که در کارخونه دلوار کم تر خودت رو یعنی که با افت نمودی خوش رو کن، همین کار رو من کردن نتوانستم. یعنی که کتگی کردن من در 6 فیلم روسیه بازی کنم و بیایم و مثلا کشکیو را زده و فوکچخ چی در کنم. این روز هستیم پگونی کسی که چیزی بانج میگوید گفتن گیرن، یعنی که سگ میگه که کرون رفتن میگیره سبک لایت کاروان ایدیوت. تشکر زیاد کجان. این چیزی که از جانب مخلص بود من کاستوم بروک میپوشم. در کدام حالت؟ کاستوم بروک میپوشم لیکن دل سیاه باشه چی در کنه؟ در بسیار فیلم‌هایی که شما در فیلم‌های تاجیکی و در فیلم‌های خارجی هم که نقش آفریدگین بسیارتر رول ماینوش، رول بانگی، رول راهزن، دست، فقط رول‌های بد شما بازی کردگین. باطناً شما با ظاهراً شما یک شده میتواند؟ نه من در زندگی انسانی یعنی که میگن اگه آدم باید خودش رو تعریف نکنه، من انسانی بد نیستم. با من همون کارگردان یعنی که دعوت میکنن میگه که دلو من اونجا حس میکنم که با من یا نقشی بانگی رو میتید یا یعنی که مایزده رو یا یعنی که روزن رو
ягон ҳолатҳое шудаe ки дар оина вақти хитонро мебинед хитонро ба об дед ки мали чеҳраи ман инсони хуб домонанда ё ки инсони бад. Ягон бор ҳамин саволо барои худат дар худат пешниҳод мешава айби худо? Ман рости гап ман ҳамин намедонам акнун чӣ хел ман оина дар худамро мебинам, лекин ман вақте ки берун мебароям нигоҳи ман ранги яъне ки авбушо аст. Нигоҳи ман ранги авбушо аст. Вақте ки ман ба Федератсияи Россия рафтам, Ҷанҷолов Суҳроб бо додарҳояш раи ҳамун Москва рафта истодан, онҳоро яъне ки ман накардам, пайи қадами задаги маро ман кардам. Яташ ба ман гуфт ки ти паҳош на террориста, случайно ти не террорист? Ман гуфтам я не террорист, я человек, я актёр. Баъд ба ман гуфт ки дар пешонии шумо нависагӣ нест шумо террористи ё ки не. Дар аэропорти Внуку маро 2 соат ман кардам. Ба хотири ҳамин чеҳраи шумо? Ба хотири чеҳраи ману ришу фаш баромадагию, баъдан дар паспорт шаҳодатнома паспорти ман визаи Афғонистон задагӣ буду, Эрон задагӣ буд. Вақте ки онҳо мебинанд визаи Афғонистону Эронро, шумо ба он давлатҳо сафар кардагӣ? Ман сафар кардам ба ҷумҳурии Эрон аз тарафи театр, ба ҷумҳурии Афғонистон аз тарафи театр, анабад ҷумҳурии Украина, Узбекистон, Қазоқистон, Доғистон, сафаро аз тарафи ҳам кино, ҳам аз тарафи театр. То ҳозира акай Диловар, зиндагии шумо аз пушти санъат ва театр пеш меравад? Ба ғарз аз ин шумо ягон соҳибкорӣ ҳам низ мекунед? Не, ман акнун рости гап соҳибкорӣ карда наметавонам. Ман ҳамин як бурида нун ман аз пушти ҳамин театру, масалан ҳамин кино, яъне ки меёвам. То ҷон дар тан доред, давоми умри худтонро дар ҳамин театр мебахшед? Хайр, акнун ман аз синни 10 солагим дар театр кор мекунам. Ина 26 сол мешавад ки ман дар театр кору фаъолият мекунам. Ман уже гӯям ки ман ақиб гашта наметавонам. Ягон бор фикр намекунед акай Диловар ки шояд ягон навҷавоне пайдо шавад ки ҷои маро бигирам, маро ай театр сир кунад, мисол маро ай кино дига нагирам. Пас дар ин ҳолат шуморо ягон бор фикри шумо парешон намекунад ки ман оянда пас чӣ кор мекунам ки зиндагима пеш барам? Хайр, акнун насибу қисмат ҳаст. сир мекунам, яъне ки мо пир мешавем. Хайр, акнун дар пешони чизе ки бошад ҳаминро мебинад. Дар майдаки чизе ки дидам дар пешониям, ҳамонро дидам. Насиб аст. Аз насиб яъне ки гурехта намешавад. Дар як сарлавҳаи барномаи шумо дар Оила Тежи дидам, ба хиёлам дар ҳамон дидам ки нависагие ки Диловар Нигматов ё зиндонӣ мешудам, ё бомош. Яъне ё тирма мешудам, ё одами кӯчагар, дизд, машинаи аввош. Ин чӣ маъно дошта бошад? Рости гап, агар ин гап рост аст. Ҳақиқат аст. Чаро ман яъне ки ҳунармандам, яъне ки сирри худамро яъне ки пӯшонам. Мард бояд мардона бар ин гап. Ман аз 10 солагим гӯё ки маро устодам муаллим Бердиминбоев, ҳунарманди халқии ҷумҳурии Тоҷикистон, маро тарбия кард. Гӯям ки падари ман он будам, то ҳозира ҳастам. Дар ҷудаи санъат? Дар ҷудаи санъат. Ва модарамам. Он кас маро тарбия кардан. Он кас маро яъне ки хонондан дар мактаби миёна. Оилаи он кас маро пеш карда бурд дар мактаби миёна, яъне ки дохил кард. яъне ки ҳамчун фарзандашон маро ҳамчун гавараки чашм нигоҳ карданд. Ман 3 сол дар театр хоб карда будам. Аз сабабе ки дар хобгоҳ будем, бисёр одам будем, ҷо набуд. Ман дар театр хоб мекардам, дар кабинети устода муаллим. Хобгоҳ шумо ҳамроҳи ки зиндагӣ мекардед? Ҳамроҳи бародаронаму, яъне ки хоҳараму, апаму, яъне ки падару модарам, яъне ки хобгоҳ майда буд. Падари шумо ҳам умри худро дар хобгоҳ гузарондагӣ? Дар хобгоҳ гузарондагӣ нест. Падари ман яъне ки хонау дар дошт, яъне ки сехонага хона дар тарафи нами Саховат. Аз пушти бародарам, яъне ки бародарам ҳабс шуд, он хонаро фурӯхтам. Агар махфӣ набошад, каме васеътар мефаҳмоде ки бародари шумо ба кадом сабаб ҳабс шуд? Яъне ки ба ҳамин қалоби. Ба қалоби? Ба қалоби, яъне ки ба даст афтид, баъдан он касро аз яъне ки сари суд
اون کس رو خریدن ما سه خونگه خونه رو $1200 فروختیم. با همین قدر عذابای پدر، با همین قدر خونه را پدر برای فرزند فروخت. لک چقدر که شما قید کردید گفتید در روز وزمینی، روزی که پدر دا باید همین خدمت چه میکرد ادا نکردن؟ ادا نکرد و بدبختانه برادری که ما از حبس برآوردیم، یعنی که از سر سود برآوردیم، اون کس بندگی کرد. همون کس بندگی کرد؟ همون کس بندگی کرد. اون کس 32 ساله، 32 یا 33 ساله. از فدراسیون روسیه اومدگی همونشه؟ من گفتم که خودش رو راست کرد، یعنی که از فدراسیون روسیه اومد. همون کس یعنی که بندگی کرد. این کار بعد وفات پدرش ما شده پیش وفات پدرش؟ پدرم زنده بود. در زنده بود. پدرم از پشت همین فرزندایی که مثلا جان کند و یعنی که کلان کند و خانون اکنون خیلی باشه نباشن فرزند است. بیناموس باشه نمیدونم، یعنی که یردم نکردن با پدر من. مقصد برای پدر فرزند یا بد باشه یا خوب همش یکه. یک است، نه که سوخت از پشت همون فرزندای یعنی که نخلف پدر من با دل گرفتار شد. شاید دوام عمر پدر شما را فرزندو خورد. ای فکر مثلا ای غم ای درد. از فکر یعنی که پدرم رو سوز نگاه نمی‌کردن. چی جایی مثلا گویم که من دروغ گویم، من دروغ نمیگم، راستش رو میگم. من یعنی که خلق فهمن. مقصد که در جوانی پدر برای هر یکی شما کوشش خود را کرد، در ایام پیری در وقتی که باید پدر میخود میکش اسوده عمر خچه ندید ای بیشتر فرزندو. در جوانی پدرم راحت کرده بود در حقیقت، یعنی که عذاب نداشتن، فرزندو کلان شدن تمام سر شد رامده سر شد. من یک عذر میگویم یک ماه دو ماه پیش پدرم یعنی که یک ماه دو ماه پیش از یعنی که جایی که مثلا پنسیون میگرفتن نفقه پنسیونی فوند اپای من میرود باید پاسپورتی پدرم رو باید سپورم کو بندگی کرده است. خیلی میگوین که این پاسپورتی پدرم بندگی کرده است. از بین 4 سال گذشت. 4 سال گذشت انا در کامپیوتر میزنن که قرضدار. پدر شما؟ نه پدر من نه، یعنی که کارتش رو برادرم گرفته است و یعنی که باید اون کارتای پدرم رو پگوشده باید ببردن در همون جوی، یعنی که رئیس سویز میگن در همون جو باید میسپریدن. این برادری بناموسی به اوری، یعنی که خدازده خدا به خبری آقی پدری آقی ای دنیای او دنیا، یعنی که همون 4 سال از کارتای پدری من یعنی که مبلغی نفقهش رو گرفته میخورده است و یعنی که مای میزده است. باز همون برادری که امروز مثلا در وقتش نخ نگاه کرد پدرم رو، یعنی که نه یک گروه چوبش رو کرد. این همون برادر وفات کردگی؟ نه وای دیگر است. وای 3 مانگی است، نمیدونم 4 مانگی است. بعدا گفتن که یا مبلغ رو میسپوری یا پشتی پنجره. حاضی اکنون برده مبلغ دوده ایستوده است هر ماهی. همون برادری شما یعنی که این خیل آدم رو بناموسم اگر نه بناموسم نمیارزد اون کس، یعنی که مردخور کفنخور، این رو کفنخور میگویند. نه خود تو یعنی که کارتای پدری مردگیت رو گرفته از یعنی که شوتی پدر پنسیونی فوند یا همون توجه استفاده باری. وقتی که کارت سروکش میرود تمام کارت محکم بشه، اوجه پول گرفته نمیتونم گرفته است. از اینجا قریب یک نمیدونم 1 سال 2 سال گرفته است. بعد رفته از مسکوست که با گرفته است که نفهمم که من پول گرفتم. یک روی ماشینی. این یعنی که کفنخور، یعنی که کفنی پدرم رو تا امروز برادرای من یگان تش نمیدونن که قبر پدرم در کجا است.
حتی با زیارت قبر با پدرم قبر پدرم نه وقتی که همین روزای عید میشود با من میگوید که همین قبر پدرم رو ما نمیدونیم نمیبری با ما نشون تی این حال همراه همون برادران که همین کار کردگین رفت آمد داری؟ من غیر رفت آمد ندارم همچون رنگ یک شناس سلام علیک رفت آمد ندارم در یک سال ممکن در 2 سال یک بار سلام علیک کنم برادران شما در همین شهر دوشنبه در زندگی همین می‌کنند؟ شهر کور اونو یعنی که طرف 102 در همونجا زندگی میکنم صاحب کور. قوری پدرم رو تو امروزه نمیدونم قوری پدر اگر من نمیشدم تماما قوری پدرم گم میشد برادر سیمانگی من میگویم که خیر نمیر یک علفوی پدرم رو یعنی که چی کنی تازه کنی احال میروم و وقت نیست من خودم یعنی که ارچه شنوندم سیو شنوندم یعنی که گردیم اون قوردم پنجره گرفتی؟ پنجره گرفتم من تو همین روزه یعنی که آودوده و یعنی که نظارت میکنم قبرش رو لیکن تا امروز نه میرم سر قبر پدرم نه قبر پدرم رو تماما نمیدونم که قبر پدرم در کجا است نمیدونم اما عاقبتی که اکای دلوار بسیاری نفرها میگه که من گفتنی هستم پیش گپ شما که این یعنی که بچه‌ای مثلا پدرم در وقتش فرزندایش رو نصیحت میکرد مادرم پشتی میگرفت پدرم نصیحت میکرد مادرم پشتی میگرفت از همه اساسی گناهی که کرده این مادری من است در وقتش اگر مادرم پشتی نمیگرفتن نمیدونم اینها کی میشدن این حال همه قصه ها را که با مادر نقل میکنه چجا میتده؟ میگوی که مثال همین کاری کردگی همه برادرها را همین چیزا را مادرت درک داره؟ چرا نی درک داره؟ چرا درک نداره؟ من میشینم میخیزم یک روزا میرم پیش مادرم میگویم که به خونه و به در رو یعنی که به ناموس یعنی که شما کرده برادرای من رو یعنی که پشتی گرفتی هم دیونه و اهمیت ندید این من شوید هستم هم در پیش یعنی که خلق هم در پیش خدا این حال مادر در همین سخنه شما چی جواب میده؟ من نمیدونم مادرم رو میگه خیده تو خیده پیر شده با اون ما گپ هم نمیشه زد مادر من رنگی یعنی که نازک شده هستم یک گازه گریه میکنم خیر عمر انسان وقتی که پدرم از کار می اومد چای میخورد چرا تو خورد چای میخوری من گفتم مادرم رو گفتم که حالت عیبت گفتم حالت عیبت وقتی که پدرم می اومد میزوقتی که چرا چای میخوری چای دم نمیکردی گفتم چی گناه شدگی چی این بچه‌ای که فرزندوی یعنی که پدرم رو برادرای من رو یعنی که مادرم این سبب مادرم شد که به خونه و به در یعنی که پشت پنجره و یعنی که به ناموس مادرم کرده یکم کس کردگی نیست اگر پدرم نصیحت میکرد پدرم میزد اونها اگر مادرم پشتی نمیگیرد اونها عذر به این درجه نمیشدن به این درجه بیناموسی و بچی نمیشدن برادر ما وقتی که من پدرم رو گروندم و گسیل کردم اومدن که در خانه ما گریه دارد من از کجا یوام گفتم که گریه نکن گریه در پیش من گریه نکن رو خونه رو همه چی وقتی که مچی جنازه نمیشود بردن یعنی که پدرم رو راستا موندن یعنی که قاضی ملا خست و که خیلی پدر امین اگر قرضدار باشد اون فرزندش رو یعنی که پیش درویدم من میگردم برادرایم رو میبینم برای یگان تشنه بر اومده استودن این یعنی که انتظار شدم خودم بر اومدم من گفتم که خیلی اونها کلونن یعنی که من حرمت کردم دیدم که شما خوردی فرزنده من اولیبو هست یک خوردی دیگر از همه مایدکی دیدم که نمیبرویم من زدم خودم بر اومدم گفتم چیزی قرضدار باشد پدری من خودم یعنی که بردوش میگیرم قرضی پدرم رو میدیم اونها نبر اومدن اونها گفتم که خیلی مایلش گفتم همین قبرکن رو خیلی 600 سومونی میشود روزی کنه تیه ندارم از کجا دارم ندارم پل ندارم خیلی نداری گفتم نداری مایلش خیلی تمام دیگه گاو نزدم گفتم بیایی
7 40 همش بیا گفتم یوردم کنیم بری ماده استی گویان کمی سویب دوره اکا دوره تمام یگون چی نکنیم یعنی که خودم رفتم با اویلم یعنی که خرید کردم و همه چی نه که با آبروی محمدی یعنی که 7 40 سال تو درس خون جمع کنی من دادم من مینت نمیکنم این قرض فرزندی و خب یعنی که عبرت شوه با دیگه فرزندو که چون این برادرها هستن که نه در زنده بودن بکنن نه در مردان شون امروز اوتا بچه رو کشتر استوده است مادر بچه رو پور شده است اوزی نه فرزند پدری مونده است نه کشتر رفتن استوده یکی دلوار کمتر آید زندگی شخصی خطان گم میزدید که اوله شما انتخاب خطان بود یا از جانب مادر؟ نه از جانب مادر نبود پدرم یعنی که همین اوله ما رو یعنی که یافت اون کس با برادری یعنی که خسور بچه من یعنی که سر و کار داشتن یعنی که در وقتشون کار میکردن شناز بودن بعد پدرم که خیلی بچم بیو من با تو زنتیم زندم اول من نینه گفتم که خونه و در ندارم گفتم چی در کار از من زن میگیرم اگه خونه هم کلبکت کنم بعد خیلی میگیرم نگو خیلی خلاصه اگه امون رو با من دادم برادرای من برای یعنی که توی من یاردم نکردن من یعنی که خودم مردکم خودم چی میکنم یگان چی نی خودم یعنی که زن گرفتم خودم مهنت کردم خودم زن رو یعنی که آوردم یعنی که با توی و با چی با سر بلند یعنی که در طرف میسکنبینات 3 ماه پولی جوره را دادم عروس رو گرفته روز با همون میسکنبینات بردم با کوارتیره با من هیچ کس یاردم نکرد با من امیدم ندارم و تو امروزه امیدم همون ها برادرای ما خودشون یابن خورن با من بس با من در کار نیست نه پولشون نه خودشون نه یگون چیشون. در چند سالگیتون اوله داشتین؟ من در سن 28 سالگیم. این هم به سبب تنقیصی از زندگی من اکنون نمیخواستم من تا همین روزه نمیخواستم که اوله دار شوم بگم من خونه و در ندارم من کی خونه و در دور میشوم خیلی گرفتم اکنون نمیشود. چند فرزند داری یک دخترچه و یک پسرچه. چند سال هستن؟ یک تاش 8 ساله است یک تاش 6 ساله. ماشاءالله. البته یک تاش صنفی 10 یک تاش 2 یک تاش همین سال خدا خواهد سپتامبر چی میرود مکتب میرود. من گفتم من ولم رو گفتم خودم گوش نمیگردم یعنی که خودم یعنی که بعضن آدمو میگوین کو یعنی که این با هنرمند مونن نیست اون بونج است من بونج باشم یعنی که فرزندای من از دیگر فرزندای یعنی که فرق نکنم بعد خدا تا این روزا فرق نمیکنم یعنی که پیش لباس هم میپوشن یعنی که شکمشون سیر فرق من بونج گردم من یعنی که بروکی دریدگی پوشم یا دریدگی چوک شدگی من چوک شدگی من همین خیال گردم بوم شما لیکن فرزندای من چقدر که من عذاب کشیدم فرزندای من عذاب نکشم من میگویم که کنیلیج من باشم لیکن فرزندای من از دیگه فرزندو یعنی که فرق نکنه تو امروزه فرق نمیکنه شما هم نیز دوام عمر خود رو برای فرزندو بخشید برای فرزندو میبخشم تمام جان کنی و یعنی که عذاب همین از پشت فرزند اما چخیلی که من عذاب کشیدم در استانوفکا خوب میکردم سال 95 من رو باید با ازبکستان میبردم یعنی که فریب کردم دو یعنی که راهزنی همون ازبکستان سال 95 باید من رو میبردم ازبکستان گفتن که خیلی در اینجا چیکار میکنیم در اونجا یعنی که ما با شما کار میدیم در اونجا زندگی میکنیم خیلی من به عقل گفتم خیلی من چند ساله بودن همون من نمیدونم یا 11 ساله بودم یا 12 ساله من رو گرفتم با کلخوز روسیه بردم در اونجا یک کوارتیره بودم خیلی رفتم در اونجا من رو در آوردند و خوراندند و بعد گفتن که پگاه خدا خواهد با ازبکستان سفر میکنم ساعت تخمینا 12 با یک شد که من گریه کردم داد زدم یکی چراغ گریان شد و دو یعنی که کارگری داخلدار در همونجا بودن خیستن و گفتن چرا گریه میکنی؟ من گفتم که
ана инҳо маро ба Ӯзбекистон мебаранд. Баъд ба он савол доданд ки чаро аз куҷо гирифтӣ? Гуфт ки аз Астановка. Баъд гуфт ки ту чӣ ҳақ дорӣ ки ин касро масалан мегирӣ мебарӣ масалан Ӯзбекистон? онҳоро яъне ки намедонам дастгир кардан накардан, маро бадан гирифта ба назди падару модарам бурд. яъне ҳамонҷода ҳамон нафаро ҳамон нафаро бояд, агар ҳамон ду нафар яъне ки намебуданд, яъне ки мо уголовник розыск мегем, онҳо агар намебуданд, ман рози намедонам давоми қисмати шумо чӣ мешуд? ё мемурдам намедонам, ё мекуштан, ё чӣ кор мекардан намедонам. фикри онҳо чӣ буданд? онҳо мебахшаранд, яъне ки шкаф буданд, дукас. ва ман дар театр хоб мекардам, 3 сол ман дар театр хоб кардам, дар кабинети устод муаллими Бердӣ хоб мекардам. яъне ки маро мехӯронд, маро яъне ки мепӯшонд. он кас яъне ки маро яъне ки мегӯянд ку аз мусор гирифта одам кард. аз мусор. яъне ки баъзе ҳаст одамое ки масалан намедонам ба гӯшам меравад ки ӯ бомжад. ман бомж. мо онҳо салид нигардан, ман бомж, ман ҳунарманди бомж. дар оянда чӣ нақша дорӣ ака? дар оянда нақша дорам ки яъне ки нақшаи чӣ дорам? нақшае дорам ки дар бари фарзандон бошам. ҳама вақт якум дараҷа дар назди фарзандон бошаму фарзандон яъне ки худам гӯш нагардам, худам даридагӣ гардам, яъне ки мегӯянд ки бомж монд, ман бомж. далши гӯянд ки бомж. лекин фарзандои ман бомж нашавам. ҳазор омад кунам ака ки дар барномаи мо ширкат кардем. ман ягон саволи оиди зиндагии шахсии шумо агар пас баланд рафта бошад, дар ҳамин назди мухлисо, дар ҳамин нафарое ки моро тамошо кардаисанд, аз шумо маъзарат мехоҳем, чунки номи барнома сирҳои ногуфтае. 100% аз ягон ман на аз шумо хафа мешавам. агар ки масалан ман хафа мешудам ё чи ман намеомадам ба ман Шералӣ гуфт, ман гуфтам байлаш хай, яъне ки Шералиҷон сухан кард, чаро ман сухани Шералиро нуну намаки Шералиро хӯрдам. чӣ хел ман мардак бояд акун 1 сол мепӯшонӣ, 2 сол мепӯшонӣ, чӣ дар мардак бояд мардак бошад. ҳамирам медонӣ ака ба кадом хотир мо номша ҳамин мондем? ҳар як зиндагии шахсӣ сарояндаи ҳаҷмнигораи ҳунарманда ба ҳар яки мухлисо мегем, ба он хотир ки шояд сабаби ибрати ҳамон нафарое мешавад ки ҳамин навори моро тамошо мекунанд. ҳар як азда ҳар як ҷои зиндагии одам агар одами мефаҳмидагӣ бошад, дарси ибрат мешавад худаш. шояд мисол бисёриҳо фикр мекунанд ки акай диловар, ҳунарманд, пул молш ҳама саченда ки ранги бомж мегада, ранги ина фаҳмиданд ки сабаби асосиш барои фарзанд будае. мақсад ман чӣ хел мехӯрам, кандагия даридагия мегардам, лек фарзанди ман чизи пеша пӯша бихӯра бигарда. яъне ки дил соф боша. ман салид нигардам. муҳим аз ҳама салид нигардам, кастум бурука пӯшам, галастука яъне ки туга кунаму дилам сиёҳ боша, дили як каса ранҷонам. чӣ дар кор аст? худнишонӣ ман ба ман дар ман кастум бурукам дорам, ҳамаша дорам, намепӯшам. агар ягон масалан ҳукуматӣ бошад ё ки масалан радио телевизион маҷбур мепӯшам мерам. агар намепӯшам дорам, намепӯшам, намехоҳам пӯшидан. тамом. ҳазор раҳмати калон ака, дар анҷоми суҳбат ба ҳамон нафароне ки моро то ҳамин замон дастгирӣ кардан чӣ гуфтанӣ? гуфтанӣ ҳастам ки яъне ки падар модар ҳаст, ба қадри падару модаратон расед. яъне ки падару модаратонро яъне ки азоб надиҳед. чӣ хеле ки фарзандои падари ман яъне ки азоб доданд, яъне ки вақте ки бандагӣ кард саркашӣ карданд. мо надорем, хайр надорем. барои ҳамон гуфтанӣ ҳастам ки падару модаратонро эҳтиёт кунед. касе ки маро бомж мегӯяд, ман бомж, ман барои фарзандоям бомж мешавам. кадо мегӯяд ба гӯши ман меравад, мерасад ки диловар бомже чапка мекашаду буруки ҷинс дар ина даридагӣ нигоҳ кунед. даридагӣ мегардам, лекин фарзандом аз дигар фарзандо фарқ кунад. мақсад як қисм меоем падар модар дарои кунем дуоиро гирифтан ҳатмияй. ва дар охир як чиз дига дар ёдам омад акай Диловарҷон ки як устод
یک روز چیزی داریم اوید شما کیسه کرد که در یک برنامه باید هم برنامه را زیاده از 300 نفر در طولور چیزی اویدی جراحی شما یعنی اپنیسین میگم و یا گفتی کم طور اوید همه کیسه میکرده؟ من راستی گفت سال 2013 اگر خطا نکنم 2013 نمایش چراغ سرناب بود علاودین و چراغ سرناب 300 نفر یعنی که خردسال یعنی از صنف 1 تا صنف 4 یعنی که اومدگی اونها پول دادگی یعنی که من هنرمند هستم من در همون وقت و ساعت باید نقش خود رو اجرا کنی نه؟ نقش خودم رو باید اجرا کنم من حق ندارم که یعنی که همون نمایش رو صریف کنم اگر من همون نمایش رو صریف کنم یعنی که من رو از کار پیش میکنم یا که همون 300 نفری که مبلغ دادگی است من از اویلی که شما؟ از اویلی که من میگردونم یعنی که 1000 سوم است یعنی که 2000 است نمیدونم 2500 است یعنی که من اپینسین شدم یعنی که من تمام من اگر همین یک نیم ساعت دیگر دیر میکردم ممکن اپینسینی من میکفید من همین سرم رو خم کردم نمایش رو بازی کردم یعنی که نمایش تمام شد و بعدا همین پشت پرده ده غلطیدم چشمایم رو میکشویم که در یعنی که در بیمارخانه یک کشول توربا یعنی که توربا کشول همین چی ریخته است و زردو و همین چیزو ریخته است بعدا از بین 2 روز گذشت یک تا یعنی که ما یک زن دیرکتر داشتیم چخیل گویم یعنی که پلیت یعنی که پوست خوک رو میکشی در سر خودت رو با بیناموسی میاندازی پوست خوک رو میکشی و من زنگ میزند که دیلوان امکانیت نیست که من تو رو از بیمارخانه یعنی که با ماشین گرفته برم تئاتر تو نقش رو بازی کنم بعدا من گرفته باز با بیمارخانه بیارم من گفتم ای بیناموس ای بیار گفتم با من خندیدن ممکن نیست با من جمیدن ممکن نیست نمیبینید توربه 1 متر قریب یعنی که شلنگ در تنه من است ای گفتم تو ناموس نداری یعنی که من با چیز یعنی که تلفن گپای قبیح زدم با اون کس من گفتم توف کردگی شما برای اینه که بعضی رو که وقتی که من خسته نمیتونم و من میگویی که خیز دیلوار من ماشین زکس میکنم اما نمایش رو بازی کنم یعنی که پوست خوک رو کشیدگی فرق نداره برای اونها میدونی چی پول از هم اساسی پول تو میموری یعنی که تو جان میتی پول با کیسه در روی تمام شما چی حیا دارین در دویا یگان اینترسنی نیست یعنی حیات شما برای ما وجنی نیست اگر یعنی که هنرمند اینا فرض کردیم هنرمند 50 سال در تئاتر کار میکنند کار فعالیت میکنند اگر پگش مرد پگه دیگه اون هنرمند گویا کی نبود همین یک بار در تلویزیون یعنی که چی میکنند رکلام میکنند با همین امینا بلو اکبر عالم گلیستان تمام حضور رحمت کنه برگه اکد دیلوار جان دوستان عزیز خدا نگهبان تا برنامه‌های آینده